نواز نيوز ۾ ڀليڪار، آئون آهيان سنجها سيد. ۽ آئون آهيان بشارت سومرو، نظر وجهنداسين خاص خبرن تي. پاڪستان جي باني قائد اعظم محمد علي جناح جي 73 وين ورسي انتهائي عقيدت ۽ احترام سان ملهائي ٿي وڃي. گورنر عمران اسماعيل ۽ وڏي وزير سيد مراد علي شاهه جي قائد اعظم جي مزار تي حاضري. گورنر عمران اسماعيل چوي ٿو، قوم متحد ٿي مسئلن ۽ چئلينجز جو مقابلو ڪيو آهي، پاڪستان هڪ مضبوط ۽ پرامن افغانستان جو خواهشمند آهي، پاڙيسري ملڪن سان دوستاڻا لاڳاپا پاڪستان جي مفاد ۾ آهن، پاڪستان چاهي ٿو ته افغان قوم پنهنجو فيصلو پاڻ ڪري، قائداعظم جي اصولن تي ملڪ کي خوشحال بڻائينداسين. سي پيڪ پاڪستان لاء انتهائي ضروري آهي، وڏي وزير جو چوڻ هو ته اسان کي قائداعظم جي مشن کي پورو ڪرڻو آهي، گڏجي ملڪي مفاد لاء ڪم ڪرڻ جي ضرورت آهي. دادوء جي عدالت ام رباب چانڊيو جي ٽن گهرڀاتين جي قتل case ۾ M P A Sardar Chandio ۽ Burhan Chandio کي جوابدار نامزد ڪرڻ يا نه ڪرڻ بابت درخواست تي محفوظ ڪيل فيصلو ڪجهه دير ۾ ٻڌائي رهي آهي. ام رباب ڪيس جو فريادي پرويز چانڊيو ۽ الزام هيٺ آيل M P A Sardar Chandio ۽ Burhan Chandio عدالت پهتل. عدالت ٻاهران سيڪيورٽي جا انتظام سخت ڪيا ويا. گڏيل قومن جي مشن دارفر ۾ خدمتون سرانجام ڏيندڙ لانس نائيڪ عادل جان ڊيوٽي دوران شهيد ٿي ويو. لانس نائيڪ عادل جان جو تعلق ايف سي بلوچستان سان هو. اتر وزيرستان جي حسو خيل واري علائقي ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، هڪ دهشتگرد مارجي ويو، ڇهه دهشتگردن کي گرفتار ڪيو ويو. سيڪيورٽي اختيارين موجب حسو خيل واري علائقي ۾ دهشتگردن جي خاتمي لاء سرچ آپريشن جاري آهي.